ادا، تون ڪاوڙ کي ٿورو جهڪو ڪر. ٿي سگهي ٿو ريوس کي بدنام ڪرڻ لاء هن جو نالو کڻندا هجن. ادي، اسان چار ڪنن سان ٻڌو، ريوس جو نالو پيا کڻن. چار ڪن؟ مائي، دنيا ۾ ته ڪو اهڙو جانور آهي ڪونه، جنهن جا يڪا چار ڪن هجن. ٻه ڪن ادي جمن جا، ٻه ڪن منهنجا، اهي چار ڪن ٿيا نه. او منهنجا ادا، سياڻا چئي ويا آهن ته ڪن ٻڌي ڳالهه تي اعتبار نه ڪجي ۽ اکين سان ماڻهو ڏسي نه پوء به سوچ ويچار ڪجي. ادي، جي مان سوچ ويچار ڪندس نه ته ويچارو ٿي ويندس، پوء جيڪو به ايندو بيستي ڪيون هليو ويندو. مون کي هاڻي اک پٽڻي پوندي. اک ڀلي پٽ، ڀلي پٽ، پر ريوس سان جهيڙو نه ڪر، نه ته هو منٽ ۾ اسان جو لڏو پٽرائيندو ڳوٺ مان. هو ويچارو ننڍو آ توکان، وڏو بيستو منهنجو مطلب آ تون وڏو ڀاء آهين، وڏو ڀاء آهين، ڪجهه اک پٽ، عقل سان ڪم ڪر. تون چوين ٿي ته مان صبر ٿو ڪيان، پر هاڻي ائين ڪر، جيڪي نه ريوس کان پئسا ورتا آهي، ان مان ڪجهه پئسا ڏي ته مان وڏي ڏيڍ ليٽر واري بوتل وٺي ۽ ڪجهه ڪاوڙ کي جهڪو ڪيان. بوتل سان جهڪو ڪندي. ڪوڙا، تون هٿ پير هڻي وٺ، مون کي 3 لک هٿ ڪري ڏي، نه ته پوء منهنجي محبت تي نه ميار نه ڏجان. ملوڪا، ڪوڙو ڪهڙو ڪارو منهن ڪرين، تنهنجي محبت مون کي پنڻ تي مجبور ڪري ڇڏيو آ. منهنجي محبت توکي پنڻ تي مجبور ڪيو آ، هونئن وري ڪهڙا سون جا دڪان ٺهيل هئي. ملوڪا، جيترو پئسو تو مون کي ڌڪيو آ نه، ايترن پئسن ۾ مان 3 شاديون ڪري وڃان. ڪوڙا، ميڻا ٿو ڏين ته بس مان موٽي ٿي وڃان. مان ته تو ۾ اميدون رکي ويٺي آن ۽ تون صفا نااميد ٿي ويٺو آهين. ملوڪا، نااميد ڪونه ٿيو آهيان، پر جنهن ڏي اميد کڻي ٿو وڃان نه، اهي نااميد ڪري ٿا ڇڏن، نمرود جا پٽ. ڪوڙا، لڳي ٿو ته تنهنجي شادي مون سان ڪونه ٿيندي. ملوڪا، ائين ته نه چؤ، ائين ته ڪمدار ڪوڙو اهڙو ٿي ويندو سوڙهو جو قبر ۾ پيو سين لڳندس. لڳي ٿو تون سچي دل سان ڪوشش نٿو ڪرين، نه ته تنهنجي اڳيان 3 لک ڪهڙي وڏي ڳالهه آ. ملوڪا، مان تنهنجي عشق ۾ هر هڪ کي پيرين پوندو ٿو وتان. ڪنا جوراب ۽ بوٽ پيل اٿن، انهن تي به چميون پيو ٿو ڏيان، پوء مون تي رحم نٿو اچين جو مون کي 3 لک ڏين. هڪڙو طريقو آهي، جنهن سان توکي 3 لک ملدا. اهو ٻڌاء ٻڌاء، جلدي ٻڌاء. تون پنهنجا ٻئي گردا کپاء ۽ توکي 3 لک ملي ويندا. تنهنجي عشق ۾ هڪڙو گردو کپايم، هڪڙي گردي تي هلندو ٿو وتان، اهو به جيڪڏهن کپايم، پوء ته مان لاش ٿي ويندس، پوء لاش سان لائون ڪير لهندو؟ ڪجهه ته ڪر نه، ائين ته پاڻ ٻئي الڳ ٿي وينداسين ۽ پوء مان ٻئي جي ڪنوار بڻجي ويندس. ڇا ڪيان ملوڪا، هو چوندا نه آهن ته بيوس بار اٺن به ڇڏي ڏنا. ڪوڙا، مان تو تي بار آن؟ پوء مان به ته اٺ نه آهيان نه، اهو مڙئي ائين مثال ڏيندا آهن. مثالن جا مسالا نه ٺاهه، مسئلو حل ڪرڻ جو سوچ. ملوڪا، اهڙيون ڳالهيون نه ڪر، نه ته ڪمدار ڪوڙو اهڙو ٿي ويندو سوڙهو جو سوڙ ۾ پيو سين لڳندو. لالي، هي لٺ ڏسين ٿي؟ ها، ڏسان ٿي. ياد اٿئي پهريان تنهنجي جن کي مان پستول سان ڀڄايو. هاڻي هاڻي هن لٺ سان لٺ سان چوانء ٿو اهو ڊرامو ڇڏي ڏي. ڊرامو؟ اڙي ڇا جو ڊرامو؟ ڊرامو ته تون ۽ پڻهين ريوس ڪندو آ. راتين جون راتيون توهان جون ڊرامن ۾ ٿيون گذرن، وري مون کي ٿو چوين؟ ناسا جي دٻلي، مان ٿي ڊرامو ڪيان؟ ها مون کي ٻڌ. اڙي ابا! هتي نه هتي نه هيٺ هڻ مان هتي هتي نه لالو توکي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو آ؟ سڃاڻي وڌو اٿئي ڇا ٿيو آ مونکي؟ نه مان ڇا ڪيو لالو؟ تو مونکي ڏنڊا هنيا آهن. سچي مان توکي ڏنڊا هنيا آهن؟ ڏنڊا نه پر وڏا ڪنڊا هنيا اٿئي. لالو مون کي معاف ڪر، مون پنهنجي مڙس کي ماريو. مڙس نه باقي پٽ سمجهي مون کي پاتر هنيا اٿئي، ڏنڊا هنيا اٿئي مون کي ڏنڊا. او چاچي ماسي سريلي، هي جيڪا تو واري ٽي وي آهي نه ريموٽ ڪٿي آ؟ مون کي آڻي ڏي ته چيرل مٺا کي محبت وارا گانا ٻڌان ڪي ڀاڪر ڀاڪر هجن جنهن ۾. پيار محبت ۽ توسان؟ مان انڌي آن، منهنجو دماغ خراب ٿيو آ. او دماغ خراب ٿيو اٿئي، مڙس کي سڃاڻ، مڙس کي سڃاڻ. او چاچي ماسي سريلي، ڪاٿي آهين؟ امان ڪاڏي وئي آ لالو؟ مان سمجهي ويو ته چاچي ماسي سرلي ڪاڏي وئي آ؟ اها ڪنهن نه ڪنهن ملي ڏي وئي هوندي، جيئن توکي لائين تي آڻي سگهي. مون کي لائين تي آڻڻ جي لاء لالو، مون کي ڇا ٿيو آ لالو؟ امان به مون سان عجيب غريب ڳالهيون پئي ڪري ته. اهو ئي چوندي هوندين نه ته تون عجيب ٿي وئين، لالو ويچارو غريب ٿي ويو آ. ها، معنيٰ توکي سڀ خبر آ. مان ٻوگهلي آن، ها نه؟ تون سهڻو سيبتو آهين. نه نه، مون کي ته ائين ٿو لڳي ڄڻ مان بنا ويزا جي چين ۾ پهتو آهيان. مون کي ڪنهن جي ڪا ٻولي ئي سمجهه ۾ نٿي اچي. اهو صاحب هڪڙو منٽ ته بيهو. هڪڙو منٽ؟ هل مان توکي هڪڙو منٽ ڏيان ٿو. هڪڙي منٽ کان وڌيڪ نه وٺجانء، نه ته مان تنهنجي سين ڪٽ ڪري ڇڏيندوسانء. مقصد منهنجو اهو آهي ته تنهنجي ڳالهه مان ڪٽ ڪري ڇڏيندس. اهو صاحب هڪڙي منٽ مان ته 30 سيڪنڊ تان ڳالهائي ڇڏيو. هل ڀلا ٻي ڳالهه ڇڏ، هاڻي ڳالهه ڪر مقصد واري. يار ٻي ڳالهه اها آهي ته اهو ڏاڏو ناهي ملوڪارو، اهو ملوڪا کي رنگيلي سان پرڻائڻ ٿو چاهي. اڙي رنگيلي جا 3 لک روپيا لڳل آهن، انهي چٻر جا 3 لک روپيا لڳا آهن ته انهي چٻر کي سڱ ڪير ڏيندو؟ تون ڏيندين؟ 3 لک؟ 3 لک ته وڏا آهن، باقي لک لعنتون چئه ته. بس بس ماٺ ڪر، اڳ ئي ڳوٺ ۾ جهيڙي جو منظر لڳو پيو آهي، تون وري ڀنڀڙ وجهرائيندين ڇا؟ ريو صاحب مون کي ملوڪا کپي کپي کپي، نه ته مان پاڻ کي ساڙي باهه ڏئي ڇڏيندس. اڙي 50 کن ڏيانء ٿو، گاسليٽ ۽ ماچيس وٺ، وارو ڪر پاڻ کي ساڙ ته ڇٽي تو مان جان. يار ريو صاحب آپ تو هلا رهي هو، مين تو آپ ڪا اپنا بچا هون، آپ ڪو مجھ سي زياده عيدن اور جمن پياري هين. اڙي نڀاڳا هنن وٽ ڀيڻ آ ڀيڻ، جنهن ۾ منهنجون اکيون آهن، تو وٽ آهي ڪا؟ يار هلا رهي هو. هلا رهي هو، اڙي هلا رهي ته هل ڀلي، مان وڃان ٿو. لارا را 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 را. ريو صاحب، ريو صاحب. يار مون کي لڳي ٿو ته هاڻي لالو صاحب جو ئي پاسو وٺڻو پوندو. اهو به سڄي عمر گذري وئي پر سهڻو نه ٿئي نه ٿئي گدامڙيء جيترو. توسان گڏ رهيس، اهو اثر ته ٿيندو نه. سڄو ڏينهن هڪ ٻئي کي ٽوڪ ٽوڪان لڳي پئي اٿن. توهان جي وڃڻ کان پوء ٽوني ٽي چڪر گهر آيو آ. ٽي چڪر ٽوني هتي آيو، پر ڪهڙي ڪم سان؟ ريوس جو نياپو کڻي آيو. ريوس جو نياپو ٽوني کڻي آيو. ٽوني جي اها وجهه اسان جي گهر نياپا ٿو پهچائي. ٽوني اهو ئي نياپو ڏئي ويو ته اوطاق تي اچي ريوس سان ملن. ادي، ريوس جو اسان ۾ ڪهڙو ڪم هوندو جو اسان کي گهرايو اٿن؟ مون کي ڪهڙي خبر ڪهڙو ڪم اٿس، يا ته ريوس کي خبر هوندي نه. ادي، تون به صفا موڳي هين، ٽوني کان گهٽ ۾ گهٽ پڇين ٿا ته ريوس جو ڪم اسان ۾ آهي ڪهڙو جو اسان کي گهرائي اٿئي؟ آئون ته چوان ٿي تڪڙا تڪڙا وڃوس اوطاق تي ۽ متان ڪا خرچي پاڻي ڏيو، وٺي اچوس پئسا. آهي ته وڏو ڪنجوسن جو پيء، مهمان ويندا اٿن انهن کي چانهه ڍڪ جي صلاح به ڪونه ڪن. ادا وڏا! جي ادا ننڍا! هلون ريوس جي اوطاق تي ٻه ٽي ٽيڪريون سيڪريون ڏئي ٻه ٽي هزار ڪڍونس. هونء به ريوس لي جو بکيو آ. ادي! هن کي ته وات ۾ رڳو ريوس آ. ان ڏينهن وڃون پيا گهٽيء مان پاڏو بيٺو هو. مون کي چيائين اهو ريوس بيٺو اٿئي ريوس خرچي وٺونس. ٻڌي به نٿو مري. چڱو هاڻي جلدي وڃڻ جي ڪيو. ادي پوء جلدي ماني تيار ڪري وٺ ته کائي وڃون. هائو ادا ماني به پڇي پوندي. هن کي ته ڏس رات ٽين بجي اٿيو آهي چئي ٿو ادي مون کي ماني ڏي. رات جو ٽين بجي هن کي پچائي ڏيان ماني. رڳو پيٽ اٿو ٻيو اٿو ته ڪجهه به ڪونه. تڏهن چوان ٿو ادي اسان جي شادي ڪراء تو تو مصيبت لهي. وڏو شوق اٿئي شاديء جو پر ادي ڇا ڪري توکي ڪير ڏئي ئي ڪونه ٿو. شادي جي خوشي ۾ ملائي تاڙو. وڏو بيستو هئين سائين. ادي هيڏي بيستي ٿي ڪريس پوء به ملائي تاڙو ملائي تاڙو. ادا ننڍا. جي ادا وڏا. اسان جي ڳوٺ جي چڱي جي اها چڱائي ٿيندي جو اسان جهڙن ڀينگين جي ڀيڻ سان شادي ڪندو. اديء کي اسان راضي ڪري وينداسين. تون رڳو لالوء کي راضي ڪر. لالوء پيء به راضي ٿيندو. لالو ڪهڙي باغ جي موري آ. ريس، لالو موري آ يا گجر آ، پر تنهنجو پٽ بهشت ۾ خچر آ. انهي خچر بيستي کي مان انهي بهشت مان بيستو ڪري ڪڍندس، ڇو جو هاڻي مان بشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس آهيان. بلڪل بلڪل بابو چڱو مڙس ٿي ويو، پر ايندڙ جمعي توهان مون کي رڳو ٻڌايو. جيل مان نڪرڻ کان پوء توهان مالش جو ڌنڌو شروع ڪيو جو بابي جي مالش پيا ٿا ڪريو. ڏاڍو ڀلو ڌنڌو آ، شيشو وٺي ٿو ڏيانو، ٻه ٽي ميلان وڃي ڪمايو. لالو صاحب، هي اسان جي ڳوٺ جو چڱو مڙس ۽. ۽ اسان جو وڏو به آهي، ان ڪري زور پيا ڏيونس. ثواب ڪمائڻ جي توهان جي نيت ئي ڪانهي ڪا، جهڙي نيت سان توهان محنت ۾ لڳا پيا آهيو نه، مان سمجهان ٿو. جيڪڏهن اهو ٿو سمجهين ته اسان کڻي تنهنجي اوطاق تي ڪونه اينداسين. ڇو نه ايندو ڀاء اوطاق تي؟ هيء ڪا اوطاق لالوء جي پيء جي آهي ڇا؟ واقعي بابا، هيء اوطاق لالوء جي پيء جي ناهي، مون کي پاڻ ڪنهن ٻئي هتي چڱو ڪري ويهاريو. ۽ وڏي غلطي مون کان ٿي ته مان پنهنجي پيء کي چڱ مڙس جي پڳ ٻڌرائي. لالو پٽ، اصل اهڙي ڳالهه ڪانهي. مان ٿورو ٿڪجي پيو هوس، سو انهن مسڪينن کي چيم ته ٿورا زورڙا مورڙا ڏيو. ابا ڳالهه ٻڌو، هاڻي توهان هيئن ڪيو جو بابا هي هزار تون وٺ، بابا هي هزار تون وٺ، ٺيڪ آ نه؟ بابا ڏي خبر ايڏي ملڪيت اٿئي پئسا ٿي وڌي ٿو ورهائين ٿو. مون کي 2000 ڏي سڄو هفتو مالش ڪندوسين ڀاء. ادا وڏا. جي ادا ننڍا. پئسا ڏيونس ٻئي هزار ڪڙڪ نوٽ ٿا وٺونس سو سو وارا. چڱو هي مون کي ڏي. هي لال صاحب هي وٺ 2000 ۽ اسان کي سو سو جا 20 نوٽ ڪڙڪ ڏي. سوا سؤ جا 20 نوٽ ڪڙڪ جا. اڙي ڪڙڪ نوٽ ڇو ڏيانو، گٽڪو ڇو نه ڏيانو؟ منهنجي پيء کي ڦريو ٿا پڇني. لالو اها چيٽنگ آ. چيٽنگ نه آهي، صحيح سڌي منهنجي ميٽنگ آ توهان سان، توهان کي پادرڙ کان نڪرو ٻاهر. هلو نڪرو. بيهه نه لٺ نه کڻان. لٺ کڻ. هلو وڃون ٿا، وڃون ٿا اسان. سٺو نه ٿا سٺو نه ٿو ڪرين لالو. پاولي، ڪاڏي ٿي وڃين؟ ڪاوڙجي ٿي وڃين ڇا؟ نه نه ائين نه ڪر، توکان سوا منهنجي ڪهڙي حالت ٿيندي؟ مهرباني ڪر، هي ڏس، تون جيئن چوندينء مان ائين ڪندس. تون چوندينء اٿ ته مان اٿندس، تون چوندينء ويهه ته مان ويهندس، تون چوندينء سمهي پو ته مان سمهي پوندس، تون چوندينء ڳاء ته مان ڳائيندس. او رسي وڃ نه راڻا ڪنهن جي چوڻ تي، او مري مفت ويندس تنهنجي وڃڻ. بس بس بند ڪر اهو پنهنجو بي سرو آواز. ته پوء تون ڪاوڙ ڇڏ نه، ماٺ ڪري گهر ۾ ويهه نه، هتي کٽ تي چڙهي ويهه نه، مان ته ڪجهه به ڪونه ٿو چوان نه، پوء به تون ڪاوڙجي وڃين ته اها ڳالهه ٺهي ٿي. بس تون هتي ويهه، مان به ڪجهه ڪونه ٿو چوان. مان ڪونه ٿي وڃان پنهنجو گهر ڇڏي. باقي هي مٿو رئي تي ڪري ۽ تياري ڪري ڪاڏي نڪتينء؟ معاف ڪجي، منهنجو مطلب آهي رئو مٿي تي ڪري هيئن جو تون هيئن مون کي ڪراچ پئي هڻين ته معنيٰ مون کي وڻڻ جي لاء پئي ڪرين ڇا؟ مون کي ته قرآن هونء به وڻي ٿي، پوء هروڀرو اهڙي نمونا ڇو ٿي ڪرين ڀلا؟ مون کي وڻڻ لاء مان ادي لالي ڏي ٿي وڃان. ٻڌو آهي ته صفا هٿن مان ٿي وڃي. هٿن مان ٿي وڃي؟ تو واري ڀيڻ لالي آ يا شيشي جو گلاس آ جو هٿن مان ٿو وڃي، وري ڪري پوندو، ڦهڪو ڪندو، ٽڪرا ٽڪرا ٿي ويندو. هٿن مان ٿي وڃي، منهنجو مطلب آهي ته مرض مصيبت بنجي ويو اٿس. ادي لالو کي ۽ امان کي ته ڪجهه سمجهه ۾ ئي نٿو اچي. مطلب ته ڳالهه ڳري ٿي وئي، بصرن جي ڀري ٿي وئي، اسلام آباد مان مري ٿي وئي، مٿو بابي گهوٻاٽي جو اصل صفا ڄڻ تري ٿي پئي. ۽ شاعري ڪري ڪري تنهنجي آڪا چري ٿي وئي آهي. مان وڃئي ٿي ڪلاڪ کن ۾ موٽي ايندس. پوء ڀلا مان پاڻ هلي ڇڏي اچانء؟ نه نه ڪا ضرورت ڪونهي، تون هتي ئي ڀلو آهين. امان جي گهر تاڻي تون هلندين، منهنجي مٿي ۾ سور پئجي ويندو. مان وڃان ئي ٿي. هل هاڻي مان هن جي مٿي ۾ سور ٿو وجهان. تنهن جو مطلب آ ته مان گهڻو ٿو ڳالهايان. مان ڪٿي ٿو ڳالهايان؟ سڄي ڊرامي ۾ منهنجا ٽي چار ڊائلاگ هوندا آهن، باقي سڀ ٻيا پيا ڳالهائيندا آهن. ته به مون کي ٽوڪيندا آهن، تون گهڻو ٿو ڳالهائين، گهڻو ٿو ڳالهائين. هاڻي مان هن جي مٿي ۾ سور ٿو وجهان. هاڻي ته مون ڪري ڪئي آ. هاڻي ته مان صفا گهٽ ٿو ڳالهايان ته جيئن اوڙي پاڙي واري کي خبر پئي ته مواليء نه ڳالهائڻ ڇڏي ڏنو آ. پر هتي اعتبار ئي ناهي. هاڻي ڏس، هن مهل مان هيترو ٽائيم ڳالهايو آ، ڪو لفظ ڳالهايم توهان ٻڌو؟ هنن کي سمجهه ۾ نٿي اچي، هي چون ٿا موالي ائين چپ ڪيو ويٺو ته ڳالهائي به نه. ادا، هي ڀلي ڪجهه به چون، مان ڪري ڪئي آ، هاڻي مون کي ناهي ڳالهائڻو، توهان به ڪير مون سان نه ڳالهايو، چپ. ادا ننڍا. جي ادا وڏا. لالوء جو شڪ صحيح آ يا غلط آ؟ وري ڪهڙو شڪ اسان ۾ ڪيو اٿئين؟ اسان ۾ شڪ ڪونه ڪيو اٿئين. هو ٿو چوي ته توهان کي ڪا ٽين ڌر آ جيڪا پادرشن ٿي ڪري. ادا وڏا، لالو جو شڪ صفا ڪتي جو چڪ ۽ منهنجو مطلب آ صفا پڪ ئي پڪ لڳي ٿو. شڪ ته مون کي به آهي ته ڪا ٽين مخلوقات آ جيڪا اسان کي ٽاڪور ڏئي ٿي وڃي. رڳو نظر نه ٿي اچي. نظر نه ٿا اچن؟ اسان جي اڳيون اسان جي پادرن هليا ٿا وڃن ۽ تون چئين ٿو نظر نه ٿا اچن؟ موچڙا ٿا هڻن ته ٻوٽو ٻڌي ٿا اچن. ٻوٽو ٻڌل نه هجن ته اسان سڄڻ سڃاڻون. اهي سڄڻ آهن، روز روز سيکت ڏئي ٿا وڃن، اهو به سکڻي هانء تي. ادا وڏا، جيڪڏهن اڌ عزت نيرن ۽ اوڦراٽا کارائي ته نيرن ۾ پادر ڇو کائون؟ چئي سچ ٿو. پوء انهيء ڳالهه تي ٿي وڃي تاڙو. اڙي مان ڪهڙا اوڦراٽا کاڌا آهن جو توسان تاڙو ملايان؟ خبردار! هوشيار، بيقرار، انتظار، لڳاتار، بار بار، چرڻ پڙهڻ، اٿڻ ويهڻ، کائڻ پيئڻ، سمهڻ جاڳڻ، ڪوشش نه ڪجان، نه وري سمهڻ جي ڪوشش ڪجان. ڪهڙيون هتي ڪرسيون پيون آهن جا هنڌ وڇايا پيا آهن جو مان ويهندس ۽ سمهندس. اڙي توهان اسان جي ننڊ حرام ڪري ڇڏي آ، توهان کي ڪونه ڏينداسين سمهڻ. پر ڇا ٿو چمڻ چاهين نڀاڳا؟ اڙي ٻڍل ٻوڙا، چمڻ نه ٿو چوان، سمهڻ ٿو چوان، سمهڻ، پٽيل. مڻ نه سن مڻ ڪيڏانهن ايندو؟ اڌ ڪلي چرس ۾ چالان ٿا ڪيون، يعني ضمانت ئي ڪانه ٿيندي. ان کي چوندا آهن ڌڪ جهلي ڀولڙي ۽ کٽو کائي فقير. پگهارون کائن هن جي گهر وارا ۽ آزارن ۾ اسان. هي قادر ڇو ٿو عيسي کي بيزار ڪرين تون؟ اڙي هيڏي تو مان جي عيسو ڦاٿو آ. عيسو ٻاٽو آ؟ ٻاٽو نه آهي. منڊو آ منڊو. عيسيٰ عيسيٰ. خالي هن کيسا حڪم ڪر صاحب ڪنهن کي مارڻو آ ۽ ڪنهن کي گرفتار ڪرڻو آ. عيسيٰ هن کان پڇا ڪر پڇا ڪر هن کان ته عيدن جمن کي ڪنهن ڪٽڪو ڏنو آ. هي ۽ ڪوڙو عيدن جمن کي ڏاڍا ڪٽڪا ٿا ڏين. ڪڏهن تون ڪٽڪا ڏين عيدن ۽ جمن کي. ڪڏهن ٺٽي ۽ بدين وانگر مشڪرين جي ڳوٺ کي به گٽڪي جو موالي. اڙي گٽڪو نه ٿا چون، ڪٽڪو ٿا چون، ڪٽڪو، شل ڪو ڪاريهر تي پير پوندي، ڳالهه کي سمجهي ئي ڪونه ٿو. عيسيٰ، هن قادن کي ڪنڌ هڻي چونپليون هڻي چالان ڪر، پوليس کي پٽي ٿو. مان پٽيانو ڪونه ٿو، پر توهان به پاڻ سان گڏ پاراتو کڻيو ٿا وتو. قادن، اهو ٻڌاء ته عيدن جمن کي توهان ڇو ٿا ماريو؟ سوتلي صاحب، اسان انهن کي ڪونه ماريو آ. هنن جو هروڀرو اچي اسان تي شڪ ٿيو آ. ڪوڙي پاڻ مڃيو آ ته اهو ڪم اسان ڪيو آ. بابا ڪوڙي جي مون کي خبر ناهي. اسان پاڻ ۾ ڪونه ڳالهائيندا آهيون. هو مون کي هروڀرو ٿو ڦاسائي. سڀ خبر آ قانون کي. جي هن قانون کي ثبوت مليو ته سوتليء جي سچو آ ڪونه بچي سگهندي. سوتلي صاحب، توهان جيسيتائين ثبوت هٿ ڪيو تيسيتائين مون مان هٿ ڪڍو ته مان وڃي ڪنهن ڪم ڪار جي ڪيان. ٻڌ صحيح آ پر لکن ڪروڙن جا ڪيس ٿا هر ڪو نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ آ ۽ نه ئي وري ڪنهن کي شرم ٿو اچي ته محافظن جو ڪجهه خيال ڪر. اها ڳالهه ڪر نه هاڻي هيئن ڪر جو هي سو روپيا وٺ ۽ چانهه جا ٽي وڃي ڪٽ پيو تهان کان ته مان ٺڳ چڱو آ پنج روپيا کيسي ۾ ٿا رکيون. وڏا هل ته هلون بلوچ هوٽل تي. بلوچ هي به چانهه پيئندو چانهه صحيح ناهي چپ ڪري پيئون. پر منهنجي لاليء سان الائي ڪهڙي قسم جي کريبت ڪئي اٿن. ڏسي ٿي تمام ائين گجگوڙ ڪندي ٿي ڏسي. الائي ڇا ٿيو اٿس. لالڻ، منهنجا سنڍو صفا پريشان لڳو پيو آهين، ڇا ڳالهه آ؟ اڙي چريا، مون واري زال پاولي وئي اٿس. هن جي دل ۾ تنهنجي لاء محبت پيدا ڪندي، تون پريشان ڇو ٿو ٿين؟ ها يار سنڍو موالي، يار سمجهايوس، منهنجي سمجهائڻ کان ڳالهه صفا ڳري ٿي وئي آ. ڀلا هاڻي ٿوري فرحت اٿس؟ پهريان فرحت اٿس، مان چوان ٿو نه، منهنجي ٻوٿ کي ڏسي ٿي، پوء بگڙجي ٿي نه الائي ڇا ٿيو اٿس. بس يار لالو، تو تي ڏکيو وقت اچي ويو آ. هونء ٻين کي ته ڪونه وڻندو هين، پر گهر جا ڀاتي به هاڻي توکان نفرت ٿا ڪن، غلط ٿيو آ يار. يار مال اهڙي ڪا صلاح ڏي جو تنهنجي زال جي جيڪا ڀيڻ آهي نه اها مون کي ڏسي ميڻ ٿي وڃي يار. توکي ڀلا ڪهڙو لاچار آ اهو ڪنو ٻوٿ کنيو هر هر گهر ڀڳو بيٺو آهين. اڙي ڪنو مون ڇا جو ڪهڙو مان گاري ۾ گهت هڻي پوء گهر ويندو آهيان. تون هل مون سان توکي مان بوٽي پارلر تي وٺي هلي تنهنجو حاجي فيصل ٿو ڪرايان من معشوق ٿي پوندي لالي توکي ڏسي ٺري پوندي. ڳالهه ٻڌ جي منهنجي اڇي منهن ٿيڻ سان منهنجي لالي راضي ٿي ٿئي ته هن مهل ئي مون کي وٺي هل ادا. مان بگ ڇا ٿو چاهيان؟ اڙي گيدوڙي جي گگ، ٻڌائيس نه ته تون هن سان شادي ڪرڻ لاء راضي آهين؟ ها ملوڪان، ڏاڏو صحيح ٿو چئي، مان تنهنجو گهوٽ ٿيندس گهوٽ. ها، ميندي چٽيندس، موڙ کائيندس ۽ بسري ٻڌندس ۽ جيڪي پستا بادام آهن نه، اهي هڻندس. ها رنگيلا، جيئن چيو اٿئي نه ائين ڪجان. ائين ڪرڻ سان متان لائن کان اڳ ۾ لاڏاڻو ڪري وڃين. ڇا ڪرڻ سان مان لاڏاڻو ڪري ويندس؟ او پٽ رنگيلا، ميندي لائبي آ، چٽبي ناهي، موڙ ٻڌبا آهن، کائبا ناهن. نڀاڳا، شين جا نالا ته صحيح ورتئي، پر انهن جو استعمال غلط ڪيئي. او منهنجي ملوڪا، مان توسان شادي ڪرڻ جي تياري ڪيان نه؟ اڙي وڃ، مس مس ڇوڪري راضي ٿي آ شادي جي لاء، وڃ شادي جي تياري ڪر، هل. واه ڏاڏا واه واه صدقو. هو ميندي لڳندي گانا ٻڌبا هو ميندي لڳندي گانا ٻڌبا. تنهنجو ته پنج ئي آڱريون هن سئوٽ گيهه ۾. ۽ مٿو وري ڪڙهائيء ۾. پر سئوٽ سيٺياڻي، اهي منهنجون پنج ئي آڱريون وري گيهه ۾ ڇو وڌائين؟ هي ڳوٺ ۾ جهيڙو جو ٿيو آهي ته توهان ته خوش ٿيا هوندؤ نه؟ ڇو ته توهان جو چوويهه ئي ڪلاڪ اهو آهي. ڀر ڀر جهيڙا جهنگ مچاء، ڀر ڀر جهيڙا جهنگ مچاء. معنيٰ سولي سنڌيء ۾ تنهنجو اهو مطلب آ ته اسان شيطان آهيون، ها نه؟ ٻيو نه ته ڇا؟ ڳوٺ ۾ جهيڙو ٿو ٿئي پيو ته تنهنجي ۽ مٺل جي ڄڻ وي سي ٿي کلي. وي سي ڪهڙي کلي آ؟ آئون ته رڳو اهو سوچي پريشان آهيان ته ان عيدڙو ۽ جملي کي اهي بوٽ هنيا ڪنهن؟ پوء اهو بهانو ڪر وڃ، عزت کي وڃي آٿت ڏئي آ نه. ها صدقو وڃانء ادي سيٺياڻي، ڳالهه واهه جو ڪئي اٿئي. پر ٻڌ، ادا عيدن ۽ جمن کي بوٽ ڪنهن هنيا؟ اها خبر جلدي پئجي ويندي. وري متان ڳوٺ ۾ ڪو ٻيو شيطان به پيدا ٿيو هجي. ها ائين به ٿي سگهي ٿو. ماڻهو کي ماڻهوء سان وڙهائڻ جي لاء اصل ماڻهو ور کنيو ٿا وتن. پر هن عيدن ۽ جمن کي الائي ڪنهن ماريو. آئون ان تي ڏاڍو پريشان آهيان. سيٺياڻي سر ڏيندي آ سر ناهي ڏيندي. ڀلا مان کي اهو ته ٻڌاء ته تنهنجي اها سئي ان هڪ هنڌ تي ڇو اٽڪي بيٺي آهي؟ عيدن وارن کي ڪنهن ماريو؟ عيدن وارن کي ڪنهن ماريو؟ اتي اچي تنهنجي ڪيسيٽ اسڪريچ ڪري ٿي وڃي پئي. پر سوت سيٺياڻي آئون ته ان ڳالهه تي حيران آهيان ته اهي عيدن ۽ جمعن سدائين ٻين کي ويڙهائيندا آهن. هن چڪر انهن سان پاڻ ٿا ٿيا. آئون رڳو ان ڳالهه تي پيو سوچان ته انهن سان اها ڪئي ڪنهن؟ نه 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 اهو نه سوچ سئوٽ، ٻه ٽي دفعا مان ئي بيعزتو ڪيو اٿمان. اها بيعزتي هنن جي خوراڪ آهي. ها. معنيٰ عزت سان انهن جي لڳي ئي ڪانه ٿي نه ڇپ. ريور صاحب، ستلي صاحب چيو جيڪو عيدن ۽ جمعن کي ڪٽڪو مليو آهي نه، اهو خبر ٿي ڪنهن جي طرفان مليو آهي؟ قادن ۽ ڪوڙي جي طرفان. قادن ۽ ڪوڙو؟ هم، پوء سوتلي وارن حق ڀلو ڪيو آ. پوء؟ پوء ڇا، اهو ستلي صاحب جو منڊو سپاهي ڪونهي عيسو، انهيء کي ئي جاسوسي تي لڳائي ڇڏيو اٿس قادن ۽ ڪوڙي جي جي. ها اهو به ٺيڪ آ، پر اهو عيسو منڊو قادن سڄي ساري کي ڪاتي پهچي سگهندو؟ الائي، ستلي صاحب ته چئي پيو ته منهنجا جانباز سپاهي. جانباز وري ڪٿان ٿيا؟ جانور ڪيو هوندئي جانور. اري ريور صاحب توهان کٽڪو نه ڪيو، جيڪڏهن سپاهين کان ڳالهه زور ٿي وئي نه ته مان ويٺو آهيان نه ٽوني، هلا دونگا ان سب ڪو. ڏينهن ۾ ڏهه دفعا بيعزتي ٿي ٿئي پر پوء به مڙي ڪونه ٿو. اري يار ريور صاحب ٻڌو ڪونه اٿو ته حوصلا بلند هو آدمي منزل تڪ جاتا هي. عيسيٰ، خالي هن کيسا حڪم ڪر منهنجا صاحب. اڄ اسان ڪهڙو پلان ٺاهيوسين؟ وڏا اڄ پلان اهو ٺاهيوسين ته قادن جو پيڇو ڪرڻو آ. قادن ڪاڏي ٿو وڃي ۽ ڪنهن سان ٿو ملي. کلي، ها ها عيسيٰ اهو مسئلو حل هيو پيو آ. قادن آ نه ريوس کي ڏسي ۽ کلي پيو. اڙي هيڏي ٻڍڙ ٻوڙا، توکي وچ ۾ ٽمڪو ضرور ڏيڻو هو. ها صاحب مون کي ڇا چيو توکي خبر پئي؟ ها بس بس عيسيٰ مان ايترو ٻوڙو نه آهيان. صاحب چئي ٿو ته قادن ڪنهن سان ٿو کلي؟ او ٻوڙا، کلي ڪونه ٿو چوان، ملي ٿو ملي، قادن ڪنهن سان ٿو ملي اهو ٿو چوان اهو. وڏا هن جي ڳالهه ته اسان کي سمجهه ۾ ئي نه ايندي ۽ هن سان مٿو هڻڻ اجايو آ. وڏا، هوڏا ڏس قادن ٿو اچي. ها ها اچي ڪٿي ٿو، هي ته وڃي به ٿو. اڙي وڏا، هيڏا هيڏا سامهون ٿو اچي. وڏا، قادن اسان کي ڏسي بيهي رهيو آ. مان به چوان نه اڳتي ٿو ٿئي نه پوئتي، پڪ سان اهو پويان پير ڪندو. پيڇو ڪيوس، اچو. او وڏا وڏا تنهنجي ڪري قاتل اسان کان ڀڄي ويو. ڇا آهي جو هڪڙو مون کي ڇڪي پيل آ، ٻيو مان ائين بيهي ڪونه ٿو سگهان. ڀڄڻ ته پري جي ڳالهه آ نه. هاڻي ائين ڪر، هن ٻوڙي کي موڪليون ٿا پيڇو ڪري ته ڪنهن سان بيهي ٿو، ڪنهن سان ملي ٿو ۽ ڪنهن سان ڳالهائي ٿو. وڏا هن کي ته ٻڌڻ ۾ ئي ڪجهه نٿو اچي ته وري ڪنهن سان ڇا ڳالهائيندو. هن کي ٻڌڻ ۾ نٿو اچي، مون کي ڏسڻ ۾ نٿو اچي، سج به لهڻ تي آ. ائين ڪر تون وڃ. مان ڪونه. هي وڃ. مان ڪونه. سڀ ڳالهيون پڇي آ، ٻڌي آ، ڪنهن سان بيهي ٿو، ڪنهن سان ملي ٿو. سڀ هل. هيڏي هيڏي هيڏي، انهي پاسي انهي پاسي. اڙي منهنجا ادا، توهان کي وڏي اٽڪل سان ماريو ويو آهي. جي نانگ به مري، لٺ به نه ٽٽي. ادي، مان ڪهڙو نانگ آن جو اهڙا مثال ٿي ڏين. ادا، ان ۾ لٺ جو مثال هو. لٺ هميشه ڪوڙو کڻندو آ نه. هڪڙي ۾ مون کي به شڪ ٿيو هو، پر مان هن کي چتائي چڱي طرح ڪونه ڏٺو. بس، پوء هاڻي اهي ئي سمجهه ته ڪوڙي قادر سان ملي توهان کي سوڙهو ڪيو هوندو. پوء اهي ٻئي ائين ڇو ڪندا؟ انهن جا پئسا جو اسين ڦٻايو ويٺا آهيون. هو سوچن ٿا نه ڪنهن نه ڪنهن مصيبت ۾ انهن کي ڦاسايون. ادي، تنهنجي ڳالهه به صحيح ٿي سگهي ٿي. تون پنهنجي ڀيڻ تي اعتبار ڪر. آئون سچ ٿي چوان. ڪوڙي ۽ قادن ملي توهان کي ڪٽڪو ڏنو آ. ادي سٺو ٿيو جو سمجهائي. نه ته لالو يتيم ٿي وڃي ها. هاڻي ادو ننڍو اچي ته انهن تي ايڪشن کڻون ٿا. ادا، توکي خبر آهي نه عزت جي عزت وڏي آهي. اها ڪير نٿو ڪري ته ڇا ڪري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.